التماس سے دعا برا حجت ظہور امام زمان علیہ السلام اللہم کن علی کل حجت ابن حسان سلام اللہ ہر ولیم و حافظم و قیدم و ناصرم و اینا تدسکن و ارزقا و تمتی و فیضت یا رب صلی اللہ محمد و آل محمد صلوات پڑھو آل محمد جات کاف سارے جمع ہو مل کے بواز بلند صلوات باو جی زاکرین کافی تشریف رکھ دین مرا گھر وطن میں بانی ہون دی حیثیت نال حاضر ہویا ایک فرمان با غلام بادشاہ جی مالک صحت دے وے اج نوروز علی شاہ صاحب کو باقی بھی جتنے بیمار ہیں مالک صحت عطا فرماوے بیراواں کو چار تر چار منٹاں میں ممبر حاضر کراں فرمان ہے علی دے وڈے بچڑے حسن مجتبی دا با غلام بادشاہ جی جے کو اما بھی امیر آدھی ہے نانا بھی امیر آدھا ہا تے بابا علی بھی امیر آدھا ہا او علی دا وڈا بچڑا حسن امیر ہے حسن مجتبی بہار و انوار جلد 19 صفحہ 110 فرمیند ہے علی دا وڈا بچڑا 70,000 فرشتہ عرش دے چگردو چکر لیند ہے جڑا نہ کے تسبیح کریند ہے نہ عبادت کریند ہے فقط میرے باب علی دی ولایت دا اقرار کریند ہے بالا ہوئے علی دیا 70,000 فرشتہ 70,000 فرشتہ عرش دے چگردوں چکر لیندہ ہے جڑا نہ میرے کوئی عبادت کریندہ ہے نہ تسبیح بڑھدہ ہے فقط میرے باب علی دی ولایت دا اقرار کریندہ ہے اگو علی دا وڈا بچڑا حسن مجتبی فرمیندہ ہے مومنو اگو او 70,000 فرشتہ وات میرے پیو دی اکر ولایت دا اقرار کریندہ ہے وات انہ دے لانت کریندہ ہے جڑا میرے پیو دی ولایت دے منکر ہیں 70,000 فرشتہ یا علی علیہ السلام انہ تے لانت کریندہ ہے جڑا میرے علی بادشاہ دے میرے باب علی بادشاہ دے ولایت دے کہل نہیں ایڈا علی دیاں دھیاں کو مولی دے پتران کو کہنے مارا جڈا علی دے دھیاں کو مسلمان نہ مارا ہے ہر موڑ تے آدھی رہی ہے ایک چادر دے ہو میں تھوڑے محمد دھیاں بھلا ہوئی با غلام بادشاہ جی چاچا میں نو کراں علی دیاں دھیاں راضی ہوں جی ملنگ بابا میں نو کراں ایڈا علی دے پتران کو کہنی مارا جڈا علی دیاں دھیاں کو مسلمان مارا ہے چاچا ایمیں پیو دی چل چاچا سین سکینہ پیو دی لاش تو گزریے انو سین علیہ بیر دی لاش تو گزریے ہولے ہولے پیا دیا حسین ویر امائی تلی لاش تو ایمیں پی گزر دیاں جی میں لگ دی بھی کو جنا ہوں ماں بھلا ہو بھی ہائے قبول ہوں نے چاچا جی بابا ایمیں گزر دی پیاں جی میں لگ دی بھی کو جنا ہوں ماں میں حسین دی لاش تو رٹھس رو کیا دی حسین مرے دل دی جری حسرہ تی اوڈ ساں مائی تل سمجھی آئی ساں بس دے پیاں ساڑا اکبر جوانے ساڑا قاسم جوانے ساڑا غازی جرنے لے ساں تل سمجھائی ساں بس دے پیاں پر غربت اے درو آیا اے تیری لاش تو ہی میں پی گزر دیاں جی میں لگ دی کو جنا ہوا جی بابا علی دیاں دھیاں راضیوں ہی میں پی گزر دیاں جی میں لگ دی بھی کو جنا ہوا علی دیاں دھیاں دے ہاتھ جرسیاں آیا ہے نا بے پلانے معمل ملن سفر شروع ہوئے نا علی دیاں دیاں شام چھ پہنچین رہیلا سفر چھ رہی ہے پتران گنڈا اللہ کے کربلا دی غریب دلائی تے امنا علی دیاں دیاں انہوں سفر شام شروع کی تایا رہی لٹر دی رہی ہے کربلا دے ٹبے تے آگ کھڑی ہے پتر گوا دیئے منت لا بن کربلا جو حسین و آگ تک مومنا ملن ہے میں پتر ٹو رہے وقت جدہ واپس آیا ہے ماد قدمت ہاتھ رکھیا دایا امام کو عربالا لوٹ گھدایا آواز ہے بچڑا نروہ عرب دے لوگ لوٹے رہنتے کو لوٹانے کوئی گال نہیں میں اوندے گول میں نہیں جڑا عرب دا بھوں وڈا تاجر حسین آواز ہے امان نروہ او وڈا تاجر نہیں اوندہ تا کفن بھی کوئی نہیں اوندی لاش دھوپت بھائی میں لاش تے آئی آواز ہے مولا میں تا سنائے تڑے پتر بھوں سارے آئین کفن جو کوئی نہیں آکے دمت کو کفن پواما
लाश तड़पिए ते आवाज ये ना कफन पवाने मैं बेका सकूं या मिन्नत गरीब ते लाने चा मेरिया भेणा सिकदियां टुरियाने कौन तू ता मैं जी बाबा मैं नौकरा रोकिया धन्ना कफन पवाने मैं बेका सकूं या मिन्नत गरीब ते लाने चा मेरिया भेणा सिकदियां टुरियाने तोने तू ता मैं सुना में आ रोकिया दिया मौला तेरे पुत्र जो ढेर सारे आन किन गनिया हुसैन आद सारे कुछ गन एक सजाद बच्चा उंदी मजबूरी बहुवडी आई आवाज ये मौला तेरे कफन तो वाद के केड़ी मजबूरी आई हुसैन दी आवाज ये ओ लूट तू मां बचवावे हा या सा को कफन पावा जी बाबा मैं नो करा आवाज ये ओ लूट तू मां बचवावे या सा को कफन पवावे हा रही लगा जी दी लाज ते आईए रोकिया दे गाजी मरण तो बाद बेचैन क्यों है मुंह चवाज ये नरवा क्या दसावा मैं मोय होए को तड़पेंदे रहना मेरी सैन को लोग मरेंदे रहना मैं मोय होए को तड़पेंदे रहना मेरी सैन को लोग लुटेंदे रहना आवाज ये अगला दुख जेड़ा है उन सुन से न बर्दाश्त कर सकते रही ला दिए केड़ा दुख आवाज ये आदा सामा मेरी भेण दी चादर लांदे रहना मैं को शिमरा ताने देंदार जी बाबा मैं नो करा अली दिया धिया राजी होमनी आवाज ये मैं को शिमरा ताने देंदार रहे मेरी भेण दी चादर लांदे रहना मैं को शिमरा ताने देंदार रहे